تعالى بينا نشوف مع بعض شابتر 14 هوميوستاسيس بنتكلم فيه على ايه. في هنا اهوت طبعا ابتدينا باكسكريشن صح كده، كان نوع من انواع الهوميوستاسيس، ومعروف الهوميوستاسيس كديفينيشن يعني نقدر نقول ايه حزن هوميوستاسيس عباره عن homeostasis is the maintenance of a stable environment within the body of a living organism. عظيم، يعني maintain stability, maintain internal environment constant, وده involve negative feedback mechanism. عشان كده بيتم عن طريق ال negative feedback mechanism. The certain process ولتكن مثلا osmoregulation، وده اللي بنشوفه في الفيديو الأولاني. بنتكلم على ال maintenance of water content in our body هيس يبقى constant all the time. نشوف كده أول فيديو بيتكلم على إيه. The kidneys filter blood plasma, removing metabolic wastes, toxins, and excrete them in urine. During this process, they also maintain constant volume and composition of the blood, or homeostasis. Blood enters the kidney via the renal artery, which divides into smaller arteries, then arterioles. The arterioles get into contact with functional units of the kidney called the nephrons. This is where blood filtration and urine formation take place. The filtered blood then passes through a series of veins and exits the kidney via the renal vein. The urine is collected in collecting ducts and leaves the kidney via the ureters. Each kidney contains over a million nephrons. A nephron consists of two major parts, a glomerular capsule, or Bowman's capsule, and a long renal tubule. Renal tubules of several nephrons connect to a common collecting duct. There are three steps in the formation of urine: glomerular filtration, tubular reabsorption and secretion, and water conservation. Blood enters the Bowman's capsule via the afferent arteriole, passes through a ball of capillaries called the glomerulus, then leaves via the efferent arteriole. The afferent arteriole is significantly larger than the efferent arteriole, creating a blood flow with a large inlet and small outlet. As a result, the blood hydrostatic pressure in these capillaries is much higher than usual. Hydrostatic and osmotic pressures drive water and solutes from blood plasma through a filtration membrane into the capsular space of the nephron. The filtration membrane acts like a sieve, allowing only small molecules to pass through. These include water, inorganic ions, glucose, amino acids, and various metabolic wastes such as urea and creatinine, and make up the glomerular filtrate. The amount of filtrate produced per minute is called glomerular filtration rate, GFR. GFR is kept at a stable value by several feedback mechanisms within the kidneys, known as renal autoregulation. GFR is also under sympathetic and hormonal control. GFR regulation is generally achieved by constriction or dilation of the afferent arteriole, which causes the glomerular blood pressure to fall or rise, respectively. In a healthy person, the total filtrate volume amounts to between 150 and 180 liters a day. However, only about 1% of this is excreted as urine. The remaining 99% is reabsorbed back to the blood as the filtrate flows through the long renal tubule. This is possible because the efferent arteriole, after exiting the Bowman's capsule, branches out to form a network of so-called peritubular capillaries, which surround the renal tubule. The first part of the tubule, the proximal convoluted tubule, reabsorbs about two-thirds of the filtrate. In this process, water and solutes are driven through the epithelial cells that line the tubule into the extracellular space. They are then taken up by the peritubular capillaries. Sodium reabsorption is most important as it creates osmotic pressure that drives water and electrical gradient that drives negatively charged ions. Sodium levels inside the epithelial cells are kept low thanks to the sodium-potassium pumps that constantly pump sodium ions out into the extracellular space.
This creates a concentration gradient that favors sodium diffusion from tubular fluid into the cells. Sodium is absorbed by symport proteins that also bind glucose and some other solutes. Nearly all glucose and amino acids are reabsorbed at this stage. About half of nitrogenous wastes also reabsorb back into the bloodstream. The kidneys reduce the blood levels of metabolic wastes to a safe amount, but do not completely eliminate them. Some of the reabsorption also occurs by the paracellular route through tight junctions between epithelial cells. At the same time, the kidney absorbs about two-thirds of the filtrate. In this process, water and solutes are absorbed by symport proteins that also bind glucose and some other solutes. Nearly all glucose and amino acids are reabsorbed at this stage. About half of nitrogenous wastes also reabsorb back into the bloodstream. The kidneys reduce the blood levels of metabolic wastes to a safe amount, but do not completely eliminate them. Some of the reabsorption also occurs by the paracellular route through tight junctions between epithelial cells. At the same time, tubular secretion, where additional wastes and other solutes leave the bloodstream to join the tubular fluid, also takes place. The processes of reabsorption and secretion continue in the nephron loop, the loop of Henle, and the distal convoluted tubule. These parts of the tubule also have some other important functions. The main function of the loop of Henle is to create and maintain an osmolarity gradient in the medulla that enables the collecting ducts to concentrate urine at a later stage. The ascending limb of the loop actively pumps sodium out, making the medulla salty. The descending limb is permeable to water, but much less to sodium. As the water exits the tubule by osmosis, the filtrate becomes more and more concentrated as it reaches the bottom. The ascending limb, on the other hand, is permeable to ions, but not water. As a result, the filtrate loses sodium as it goes up and becomes more diluted at the top of the loop. The medulla is in equilibrium with the loop and hence has the same salinity gradient, saltier, at the bottom. Reabsorption and secretion in the distal convoluted tubule are under control of various hormones. This is how the kidneys respond to the body's needs and adjust the composition of urine accordingly. The collecting duct receives tubular fluid from several nephrons. The main function of the collecting duct is to concentrate urine and therefore conserve water. This is made possible by the osmolarity gradient generated by the loop of Henle. As it gets saltier deep in the medulla, the filtrate loses water as it flows down the collecting duct. The collecting duct is also under hormonal control, so it can adjust the amount of reabsorbed water according to the body's state of hydration. For example, when the body is dehydrated, more water is reabsorbed back to the blood, and the excreted urine is more concentrated. زي ما انتم شايفين يا ولاد تقريبا الفيديو القصير ده اخد تقريبا حصتين خدناهم قبل كده وقت ما كنا بنشتغل واضح انه يعني مركز جدا وفي نفس الوقت في يعني الدسم كله انا هعيد عليه يعني ديتيلز بسيطه كده اهوت مش اكتر ونشوف الدنيا فيها ايه The kidneys filter blood plasma, removing metabolic wastes. لو بصينا الاستراكشر طبعا للرينال سيستم المفروض نبقى عارفين حتى من اول ليفل two kidneys, two ureters, one bladder, one urethra وطبعا ده سبلايد بالايه بالبلاد سبلاي اللي هو برانش من الاورطه اسمه رينال ارتري ده فور افيرنت بلاد فلو towards the kidney وفي افيرنت بلاد فلو من الرينال فين toxins and excrete them in urine. During this process, they also maintain constant volume and composition of the blood, or homeostasis. Blood enters the kidney via the renal. This section of the kidney, معروف طبعا structure بتاعه إنه في
يعتبر outer capsule outer membrane بيغلف الكدني بالكامل. الكدني بيبقى ليها two surfaces، واحد convex والتاني concave. بنقول الكدني فيها layer اسمها outer narrow cortex و inner wider medulla، تمام كده. وفي pelvis الهولو area من الكدني اسمها pelvis، ودي receive the urine drop by drop، وبتوصل drop by drop دي through ureter. البلاد سيركيليشن في رينال ارتري، الرينال ارتري بيعمل فيد للكدني ديفرنت تيشوز بالجلوكوز والنيوتريانس والاكسجين، وبعد الجاس اكسشينج وبعد النيدز اوف سبستنس بيحصل اكسيت للبلاد، والبلاد اللي هو خارج بيحصل له يكون يبقى فيه لس يوريا، مش يبقى نو يوريا، هيبقى فيه لس يوريا، تمام كده. يبقى الكدني طول الوقت continuously تعمل filtration وبتعمل excretion لليوريا، لكن مش total urea، about more than slightly more than 50% of all urea excreted in urine. الباقي هيفضل موجود وcirculate طول الوقت. طيب نقدر نقول ايه كمان في الجزئية دي؟ ادي شكل النفرون. النفرون طبعا البدايه بتاعتها زي ما انت عارف البومان كابسول موجوده في منطقه النارو كورتكس، وكمان نبتدي حتى الفيرست كويلد تيبيول او فيرست كونفيديوتد تيبيول اللي هي بروكسيمال بتبقى موجوده برده في كورتكس، كل البارل لاين اللي هي اللوب اوف هنلي ومعها كولكتنج داكت موجوده في المدله، تمام كده. وكل الحاجات البارل يعني موجوده في المدله، لكن كل اجزاء كونفوليوتد بالاضافه للبومان كابسول بتبقى موجوده في منطقه الكورتكس، دي معروفه بالنسبه لنا. كمان في داتا بتقول ان اللوب اوف هنلي وبتبقى ديب المدله في اوقات، طبعا احنا عندنا لوب اوف هنلي ديب المدله، مش كل النفرون بعضها ديب المدلة وبعضها بيبقى شوية مش ديب ولا حاجة، بيبقى شالو في المدلة. طيب يختلف الكلام ده من species لspecies، لكن بلاقي most desert plants أو desert plants تتميز إن النفرون بتاعتها loop of Henle بتبقى ديب المدلة، وده بيساعد على conservation of water، conservation of water لأنها عايشة في environment بيبقى فيها lack of water. وكل ما كان loop of Henle deep in المدله كل ما كان الability ان هو يخلي المدله more salty وباي osmosis restore the water before urine excretion، بيقدر يعمل conserve للwater كويس، تمام كده. ده ليها علاقه ب conservation of water. طيب ايه كمان موجود؟ formation take place. The filtered blood then passes through a series of veins and exits the kidney via the renal vein. The urine is collected in collecting ducts and leaves the kidney via the ureters. Each kidney contains over a million nephrons. A nephron consists of two major parts, a glomerular capsule or Bowman's capsule and a long renal tubule. Renal tubules of several nephrons connect to a common collecting duct. Awesome. يبقى عندنا هنا بومان كابسول، تمام كده، والبروكسيمال كونفوليوتد تيبيول دول في منطقه الكورتكس، وبعد كده في المدله اللي هي اللوب اوف هنلي بالاضافه للكولكتنج داكت. طيب ومنطقه الديستال طبعا مرتبطه بالكولكتنج داكت وبرده بتبقى موجوده نيرلي في منطقه الكورتكس. طيب هقول حاجه، زي انت شايف كده في نفرون فوق في نفرون تحت، يعني في شوية في level different levels، لكن بلاقيها في desert animals معظم النفرونز بتبقى شوية اللوبوفين اللي بتاعتها deep in مدلة. طيب ايه كمان عاوزين نقوله في الحتة دي؟ هنقول النفرون هي functional والstructural units of a kidney أو of excretion of urine، هي functional unit. عندي مليون منها في الكيدنز، لكل كيدني 1 مليون نفرون. طيب نشوف برضو حاجة كمان في السلايد الجاي أو في الجزء الجاي من الفيديو، بص كده معايا الفانكشن بتاعت النفرون. There are three steps in the formation of urine: glomerular filtration, tubular reabsorption and secretion,
and water conservation. الحته دي كويسه قوي. ارجع سنه كده صغيره. ادي 3 functions خاصين ب هم يعتبروا كده 4 functions حسب الكتاب. Glomerular filtration او ultra filtration. Glomerular filtration number 1. Number 2 tubular reabsorption. تاني كده. Number 3 secretion. Secretion بتتم في المنطقة هنا منطقة الـ distal convoluted tubule. بيبقى excretion لبروتونز, excretion لكلورايد ايونز, excretion لإكسس كالسيوم, excretion لبيكربونيت صولت. ده كله يعتبر excretion, نوع من انواع السكريشن, يعني من التيشو ومن البلد towards الـ distal convoluted tubule ومنها للكولكتنج داكت. ده بيخرج مع اليورين. طبعا هو قال لك في الفيديو بعد كده الجستيرون وباراثرمون دي تعتبر هرمونز, والهرمونز دي ليها دور في المينرال ميتابوليزم. يعني ايه مينرال ميتابوليزم؟ يعني بتعمل بالانس برضو وبتعمل نيجاتيف فيدباك ميكانيزم للايونز الموجوده في جسمك. ده كده ده خطوه السكريشن بتتم في المنطقه هنا سكريشن. يبقى 3 بروسيس الى الان دول متفقين مع الكتاب معانا. فلتريشن او الترا فلتريشن في منطقه الجلوموريولوس, تاني كده منطقه البومان كابسول من خلال الجلوموريولوس اللي داخلها, وبعد كده في منطقه التيوبولار ريابسوربشن عن طريق التيوبولز المختلفه منها بروكسيمال لبعض النيوترينس وبعض اليوسفل سبسنس زي الامينو اسيدز كومبليتلي والجلوكوز ريابسورب كومبليتلي في منطقه البروكسيمال, وبعد كده الووتر شويه اللوب اوف هندي بيساعد على الري ابسوربشن اوف ووتر, وبرده حتى بروكسيمال يا اولاد ما تنسوش الووتر هنا وهنا في كل حته الووتر ري ابسوربت. تاني كده يمكن اقرب مكان او موستلي بيبقى ري ابسوربشن في منطقه اللوب اوف هندي. طيب و السكريشن احنا قلنا في الديستل. اخر حاجه اسمها ووتر كونسرفيشن. Water conservation دي تعتبر process بتقوم بها النفرون, تعتبر function للنفرون, وطبعا ده under control of anti-diuretic hormone زي ما هنشوفه بعد شوية. Anti-diuretic hormone يبقى في functions بتاع النفرون controlled by hormonal hormonal control mainly اللي مقرر عليا أو اللي المفروض تعرفه. هو في طبعا مش مذكور الدستيرون عندنا في الكتاب ولا باراثرمون, لكن دول ليهم علاقة بالمينرال ميتابوليزم واليورين كومبوزيشن من ناحية الايونز. من ناحية ايه؟ الايونز, الاذر ايونز. طيب الووتر كونسرفيشن ان اعمل ريستور للووتر كونتنت علشان يبقى فيه هوميوستاسيس على حق واوزمورجنيشن على حسب الاماونت اوف ووتر ان انا بخرج ووتر اوت. اوكي طيب دول الفانكشنز الخاصة بالكدني بصفة عامة. لو قال لك كدني أو نفرون هما الفور فانكشنز دول للكدني. أوكي طيب تعالى بينا نكمل. Water conservation. Blood enters the Bowman's capsule via the afferent arteriole, passes through a ball of capillaries called the glomerulus, then leaves via the efferent arteriole. طبعا ما ننساش إن في من البداية خالص النفرون دي adaptation. adaptation دي عبارة عن ربنا خلق له afferent arteriole بيبقى ليه wider lumen و efferent arteriole ليه narrower lumen. صح كده؟ narrower lumen. نتيجة ال in غير ال out في اليومن بيبقى فيه pressure. البريشر ده اسمه hydrostatic pressure. خلاص بريشر عرفناها. طب hydrostatic يبقى مرتبط بفلويد. ايه هو الفلويد؟ هو البلد. البلد اللي داخل هنا هوت under hydrostatic pressure بيحصل له ايه؟ بيحصل له طبعا filtration او ultra filtration عن طريق كل الكابيلاريز دي بيبقى ليها gaps وبيبقى ليها fenestrations. بيحصل منها ultra filtration للfine molecules وبالاخص كل component بتاعت blood plasma except plasma proteins. ومش اي plasma proteins, البلازما بروتينز اللي هي لارجر اللي هي تو لارج تو باث ثرو فينستريشن او جابس
البلد يحتفظ بيها، تلف لفتها في جلوميرولوس تطلع من الناحيه دي من الافرنت. لكن البروتينز اللي هي فاين قوي بروتينز وليها طبعا سمول ام ام مولكولار ماس او ريليتيف مولكولار ماس اللي هي اقل من 68000 دالتونز، دي بيحصل لها فلتريشن. الاقل من 68000 يحصل لها فلتريشن، تخرج مع فلتريت. ايه هو الفلتريت؟ هو عباره عن ليكويد، عباره عن ليكويد. طبعا الليكويد ده نيرلي ممكن نقول يعني ترانسبيرنت، نقدر نقول يلوش سنه، واخد جزء من الكومبوزيشن بتاع البلاد بلازما. المهم الفلتريت بيبقى فيه مختلف كومبوننتس اكسبت بروتينز واكسبت بلاد سيلز. اكسبت بروتينز اللي هي لارجر، لكن في بروتين نزل في الفلتريت، في بروتين نزل في الفلتريت، ما اقصدش بيها امينو اسيدز، اقصد بيها سمول بروتينز في الام ام. اوكي طيب، بيساعدني الادابتيشن كمان وجود جلوميرولوس وهي اندر هيدروستاتيك بريشر، بالاضافه الممبرين بتاعها بتاع الاندوثيليا ممبرين جلوميرولوس بيختلف عن الازر كابيلاريز الموجوده في جسمك، يعني كده فيها جابز وايدر شويه وفيها جابز بتبقى لازقه في بيسمنت ممبرين ساند عليه، والبيسمنت البيسمنت ممبرين كانه الفلتر بتاع الفلتر اللي عندك بتاع الووتر، بيبقى فيه فايبرز. الفايبرز دي عباره عن جلايكوبروتينز وتتصف بانها فاين قوي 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 كمولكيولز، وتقدر تعمل فلتريشن بدرجه عاليه قوي اللي هي الالترا فلتريشن. ده البيسمنت ميمبرين دوره كانه سيف، كانه مصفى حقيقيه بتصفي البلاد بلازما، طبعا اندر هيدروستاتيك بريشر. يبقى كان النفرون بتشتغل بالبريشر، بالبلاد بريشر. عشان كده يا اولاد البريشر مهم جدا تو بي مينتيند وذين اي نورمال فاليو اللي هو 120 اوفر 80 السيستوليك والنمبر الهاير تاني كده، والنمبر الاقل اللي هو دايستوليك بريشر للهارت ككل اللي هو الاي تي. فلابد ان مينتنس للبريشر. عشان كده حتى الهرمونز يا اولاد اللي هي زي الالبسترون اللي قال عليه ده، لما تعمل سكريشن للايونز دي بتعمل كنترول للبلاد بريشر علشان ما يزيدش. ده كله بيشتغل باسموسس عشان ما يزيدش، لان لو زاد السوليوتس هيزيد الووتر ريتنشن داخل الجسم، فانا لازم اطلع الاكسس سوليوتس، لان لو فضلت موجوده السوليوتس دي هتخلي لورنج للووتر بوتنشال، وبالتالي تعمل كونسيرف للووتر اكثر، وبالتالي هيزيد الفوليوم اوف بلاد ويزيد البريشر. ده موضوع الالدوسترون او الباراثورمون لما بيحصل فيه كمينرال ميتابوليزم، دورهم انهم يعملوا كونسيرف ومينتين البلاد بريشر. يبقى كان الكيدني نيفرونز بتساعد على المينتنس اوف بلاد بريشر. ده كده؟ طيب تعالوا بينا نشوف. وبرده لو حد اتصاب لا قدر الله بسدن هاير بريشر لفتره طويله وما تعالجش كويس، ممكن ده يؤدي لدستراكشن للنيفرون فانكشنز، هيعمل فيها امبالانس، وبالتالي الفانكشنز اللي احنا كنا بنتحكي عنها من ناحيه الري ابسوربشن هيحصل لها امبالانس والفلتريشن امبالانس. تمام كده؟ طيب نكمل كده مع بعض نشوف الدنيا فيها ايه. ده كان الجلوميريولوس، طبعا اللي بره كلها بما فيها جلوميريولوس من جوه اسمها بومن كابسول. كاب شيبد تحتوي على فاين سبيشال تايب من البلاك كابيلاريز اسمها جلوميريولوس. The afferent arteriole is significantly larger than the efferent arteriole, creating a blood flow with a large inlet and small outlet. As a result, the blood hydrostatic pressure in these capillaries is much higher than usual. Hydrostatic and osmotic pressures drive water and solutes from blood plasma through a filtration membrane into the capsular space of the nephron. The filtration membrane acts like a sieve, allowing only small molecules to pass through. These include water, inorganic ions, glucose, amino acids, and various metabolic wastes such as urea and creatinine.
and make up the glomerular filtrate. The amount of filtrate produced per minute is called glomerular filtration rate, GFR. GFR is kept at a stable value by several feedback mechanisms within the kidneys, known as renal autoregulation. GFR is also under sympathetic and hormonal control. مش عاوز كل الكلام ده لكن اللفظ بس glomerular filtration rate ممكن يجيب لك problem عليها ويقول لك calculation يعني موضوع في problem calculation بس مش حاجة كبيرة على حسب الريت ده يمثل ايه per minute وبعد كده per hour per day نقدر نعمل secretion لقد ايه من اليورين او excretion لقد ايه من اليورين لكن كل الميكانيزم الثلاثة دول انا مش محتاجهم في شيء. GFR regulation is generally achieved by constriction or dilation of the afferent arteriole, which causes the glomerular blood pressure to fall or rise, respectively. In a healthy person, the total filtrate volume amounts to between 150 and 180 liters a day. However, only about 1% of this is excreted as urine. The remaining 99% is reabsorbed back to the blood as the filtrate flows through the long renal tube. دي خطوة reabsorption دي essential to restore water content. تقريبا 99% من ال water يحصل retention أو reabsorbed و 1% بس secreted as urine أو excreted as urine. Okay? طيب. This is possible because the efferent arteriole, after exiting the Bowman's capsule, branches out to form a network of so-called peritubular capillaries. With reabsorption, the highly network من ال capillaries around in efferent structures, كل tubules تقريبا متحوطة بال structures اللي هي blood structures, blood capillaries اسمها peritubular capillaries. Peritubular capillaries اللي بتعمل reabsorption من التشوز المختلفة اللي هي منطقة المظلة mainly ومنطقة الكورتكس فوق شوية ده كده بتعمل reabsorption للwater content ده كده للwater content سواء الwater نفسه أو some molecules من الأمينو أسيدز أو الأمينو أسيدز يعني كلها وكمان الجلوكوز reabsorbed عن طريق peritubular capillaries اتفقنا يا أولاد؟ يعني هي النفرون مبسطة جدا كدروينج لكن هو اللي بيكلكحها بس بلاك كابلرز هي جاست نتورك من بلاك كابلرز طيب which surround the renal tubule. The first part of the tubule, the proximal convoluted tubule, reabsorbs about two-thirds of the filtrate. الفلتريت اللي خرج two-thirds منه about 66 or 65% من الفلتريت reabsorbed في المنطقة دي بس. يعني most water restored والأمينو أسيد 100% restored وكمان أو reabsorbed والجلوكوز ده في الهيلثي بيرسون ده كده معدل بروكسيمال كونفوليوتد تبيول وصام صوديوم أيونز صام صوديوم أيونز وإيه كمان وتقريبا يوريا حوالي اللي هم يعني تقريبا نقدر نقول slightly more than 50% من اليوريا reabsorbed في بروكسيمال كونفوليوتد تبيول رجعوا تاني أو ما أصح سوري reabsorbed حوالي أقل بقى من 50% أقل من 50% لأن الإكسكريشن من اليوريا في اليورين تقريبا 56% من التوتال يوريا إكسكريت فبقى أقل من إيه من 50% هم دول reabsorbed فين في منطقة البروكسيمال كونفوليوتد تبيول الخلاصة منطقة البروكسيمال بيحصل reabsorption ب most of water total amino acids total concentration of glucose reabsorbed some sodium ions restored في البروكسيمال بالإضافة ل less than 50% من اليوريا reabsorbed ماشي؟ طيب In this process, water and soluble طبعا ده عن طريق selective permeability يعني selective permeability يعني membrane ليه كاركتر خاصة لأن كده بيعمل reabsorption بكاركتر ضيق أو adaptation ربنا خلقها يعني هنشوف واحدة من الميكانيزم اللي هي ازاي بيحصل restore للأمينو أسيدز مع الجلوكوز نشوف ازاي are driven through the epithelial cells that line the tubule into the extracellular space. They are then taken up by the peritubular capillaries. طبعا دي blood capillaries صح كده؟
لازقة فين؟ في منطقة الـ epithelial lining tissue للتيبيول، صح كده؟ وأدي المنطقة دي ليها brush borders زي ما شايفين، يعني ما يعبر عنه بمايكرو فيلاي، صح كده؟ extension من المايكرو فيلاي، extension من cell surface membrane، دي increase the surface area. طبعا في a lot of mitochondria بالأخص عند البيسل عند البيسل region أو the cells. هنا البيسل يا أولاد المنطقة دي هي البيسل، ناحية البيسمنت ممبرين، حتى البلاك دي هي بيسمنت ممبرين، ده مشترك ما بين البلاك كابيلاري وما بين الإبيثيليال تيشو أوف تيبيول. ده اليومن، المنطقة بداية الأرو هنا اليومن اللي فيه اليورين أو الفلتريت، مع الأصح لسه ما نسموش يورين دلوقتي، الفلتريت ماشي فيه باس ثرو. الحتة دي اسمها بيسل ريجن، والحتة دي اسمها إبيكال ريجن. يبقى الإبيكال ريجن فيها إكستنشن تزود السيرفيس أريا، والحتة دي المنطقة اللي هي البيسل فيها a lot of mitochondria. A lot of mitochondria علشان دي supply و provide production of ATP. ده needed علشان المنطقة دي مليانة متغرقة صوديوم بوتاسيوم بامبس. دي بتعمل pumping باستمرار للصوديوم ايونز. صوديوم ايونز، صوديوم ايونز بتاخد بوتاسيوم. بتاخد ايه بوتاسيوم؟ exchange يعني. طيب بتعمل ريليز للصوديوم تو اوتسايد ناحيه البيسمنت ميمبرين، ومنها يوصل البلاد اي بلازما. يبقى كده منطقه ري ابسوربشن اوف صوديوم. ري ابسوربشن اوف ايه يا اولاد؟ صوديوم. رجعناه تاني من الفلتريت، ده الصوديوم. طب البوتاسيوم دخل السل، هيبقى بهاي كونسنتريشن داخل السل، وده وضع طبيعي ان البوتاسيوم يبقى بهاي كونسنتريشن داخل السل. طيب نشوف برضو الميكانيزم بعد ما حصل كده. هوت الصوديوم يبقى لو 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 داخل الإبيثيليال سيلز، ومنها يحصل باسج للصوديوم من الفلتريت. صوديوم فلتريت كومبنسيتد من الفلتريت نفسه، صح كده؟ كومبنسيتد من الفلتريت نفسه، يحصل صوديوم انتري، وهنا ريليز للصوديوم انتو بلاد، يبقى ري ابسوربد. طيب هو وداخل الصوديوم من هنا في الحقيقه بيدخل باسيفلي، او بمعنى اصح مدفوع ثمنه قبل كده، بري بيد. يعني ايه مدفوع ثمنه؟ بري بيد عن طريق سكندري اكتيف ترانسبورت. هنا عملنا اكتيف ترانسبورت ودفعنا اي تي بي، هنا مش هندفع حاجه، اوريدي دفعنا قبل كده. دفعنا قبل كده معناها ايه؟ معناها بري بيد، صح كده؟ كانه كارد بتاع تليفون انت شحنته قبل كده، او كل المكالمات بتاعتك مدفوعه الثمن مسبقا. هنا نفس الكلام، حصل اكتيف ترانسبورت لبامبنج للصوديوم، وبالتالي الصوديوم اللي جاي من الفلتريت تو انتر السيلز ده مدفوع ثمنه قبل كده باسيفلي، او بيسموه سكندري اكتيف ترانسبورت. طيب سكندري اكتيف ترانسبورت يبقى لازم فيه بوابات خاصه للصوديوم. في الحقيقه مش خاصه بالصوديوم بس، الصوديوم هو داخل يقوم شادد معاه امينو اسيد يقول له تعالى معايا، او يشد معاه جلوكوز يقول له تعالى معايا. الحالة دي هيخش اتنين مع بعض فبيسموها كو ترانسبورتر بروتينز. كو ترانسبورتر بروتينز. طب ايه كو ترانسبورتر بروتينز ده؟ الكو ترانسبورتر بروتين بياخد تو مولكيولز مع بعض، او تو ايونز مع بعض، او مولكيول مع ايون، بالاخص الصوديوم مع الامينو، او الصوديوم مع الجلوكوز. دي كو ترانسبورتر، دي خطوة مهمة جدا. يبقى انا ضمنت وصل البلاد ستريم ايه؟ ضمنت يوصل البلاد ستريم صوديوم ايونز، كمان جلوكوز، كمان امينو اسيدز، ودي في منطقه بروكسمال كونفوليوتد تيبيول. تعالوا نشوفها بالانيميشن، هتلاقوها جميله ومعبره. بين السيل والثانيه في تايد جانكشن، نوع من انواع البروتين بيعمل تايد جانكشن علشان يبقى الموضوع كنترولبل، يبقى خلال السيرفيسز دي، خلال الارز بس. لكن قال لنا في الفيديو هنا ان في صم of ions passes through a tight day, like in little, very little amount. نشوف كده الموضوع إيه. Sodium reabsorption is most important as it creates osmotic pressure that drives water and electrical gradient that drives negatively charged ion. طبعا ما ننساش الصوديوم لما بيعمل كده اهوت الحركة دي بيتبعه على طول followed by E, followed by chloride ions, followed كمان by water passage by osmosis. لان هيبقى فيه لو ووتر بوتنشال في البلد،
صح كده؟ فبالتالي ريستور طول ما البلاد ماشي في البيري تيوبولار تيوبيول عماله يلقط ووتر مولكيولز. ليه؟ لان ليه لو ووتر بوتنشال. فيبتدي يعمل ري ابسوربشن محترم للووتر كونتنت الموجوده في التيشو بتاعت المدله او الموجوده حتى في التيشو بتاعت الكورتكس. Sodium levels inside the epithelial cells are kept low thanks to the sodium potassium pumps that constantly pump sodium ions out into the extracellular space. This creates a concentration gradient that favors sodium diffusion from tubular fluid into the cells. خدوا بالكم لوكال ديفيوجن هو في الحقيقه مش ديفيوجن وبس facilitated diffusion عن طريق co-transporter protein. Sodium is absorbed by symport proteins that also bind glucose and some other. أحيانا بيسموها co-transporter symporter protein. Symporter معناه porter بيعدي منه حاجتين مع بعض. سم. تاني كده؟ طب symporter protein اللي هي co-transporter proteins. طيب. Solutes. Nearly all glucose and amino acids are reabsorbed at this stage. About half of nitrogenous wastes also reabsorb back into the bloodstream. The kidneys reduce the blood levels of metabolic wastes to a safe amount, but do not completely eliminate them. طبعاً urea دي هتبقى safe amount فعلاً, safe concentration. طول الوقت circulate وطول الوقت بيحصل ال process اللي هي ال excretion of more than 50%. أنا بضمن more than 50% دول الحمد لله خلصنا منهم, الباقي الكدني طول اليوم شغالة هي ما وقفتش الحمد لله. ده في الشخص الهيلثي. في الشخص اللي هو unhealthy اليوريا concentration بيبقى فيها imbalance وبيبقى في high concentration, وبالتالي الشخص ده إما يلجأ ل كدني دايلسيس او لو ربنا عطاله حد كدونر هياخد كدني منه لكدني ترانسبلانت لو كانت الموضوع فيها امبيرمنت. ماشي يا ولاد؟ ها جوتت يا ولاد؟ الدنيا ماشيه ولا في صعوبه؟ ها بنفتكر الداتا اللي خدناها قبل كده في الشابتر ولا الدنيا معصلجه شويه ولا ايه؟ اعتقد هنا سيمبل قوي عن الوقت الشرح حتى, يعني الكلام ملخص وشايفينه بنينا يبقى انيميشن هيكون افضل. ده في رايي الشخصي. حازم معانا؟ اوكي. طيب صحيين ولا ناسنا؟ لا صحي. طيب يلا نفوق كده نشوف الباقي. Some of the reabsorption also occurs by the paracellular route through tight junctions between epithelial cells. At the same time, tubular secretion, where additional wastes and other solutes leave the... هنا بقى tubular secretion ده دور من أدوار الكدني بصفة عامة أو النفرون يعني بصفة عامة, إن في tubular secretion بالأخص في الحقيقة في منطقة مش البروكسيمال بس الديستال, يعني المنطقة دي يعني مخصصة للديستال أكتر. لو في drug metabolites يعني medicines بتاخد دراج مش مقصود بيها هيروين او كوكين مثلا, لا ميديسنز بصفه عامه, واي ميتابوليك ويست ثانيه وبروتونز يحصل لها سكريشن بلاد ان بلاد كانها بتطلعها كده سكريشن يلا بره مع السلامه وتروح لمنطقه ايه الديستال او البروكسيمال كوميونيتي تيبيول بيحصل لها باسس رو يورين ودي بتغير من الكومبوزيشن بتاعت اليورين كونتنت. Bloodstream to join the tubular fluid also takes place. The processes of reabsorption and secretion continue in the nephron loop, the loop of Henle, and the distal convoluted tubule. These parts of the tubule also have some other important functions. The main function of the loop of Henle is to create and maintain an osmolarity gradient in the medulla that enables the collecting ducts to concentrate urine at a later stage. The ascending limb of the loop actively pumps sodium out, making the medulla salty. The descending limb. طبعا descending وال ascending دول في properties خاصة بالmembrane وselective permeability كcharacter مهمة جدا. The descending طبعا permeable to water وimpermeable to salts, في حين ال ascending العكس بيبقى permeable للions والsolutes لكنه
impermeable to water, بيخرجش من water خالص. ده فين؟ ده في الascending. سامعين يا ولاد؟ I'm still sorry. Okay. انا عامل شير كده ولا لا؟ لا لسه. لسه؟ اوكي. اوكي. فده الريجوليشن يا اولاد اللي قدامنا اوزمو ريجوليشن في جراديوال كونسنتريشن اوف ايونز في منطقه المظله بتبقى طبعا ميكس بين كونسنتريشن اوف سوليوس ات بوتوم ات بن منطقه البن منطقه الفتحه دي البن دي لكن جرادولي بيحصل ايه؟ بيحصل ديكريسنج لغايه ما اوصل لمنطقه البوردر لاين ما بين المظله والكورتكس يبقى الميكس بين كونسنتريشن اوف ايونز بيبقى ات بن سايت وهنا جرادولي كده gradually increase وكده gradually decrease فبسموها concurrent يعني كده concurrent بيبقى هنا هو غير هنا خالص وده بيساعد برضو two directions و two different concentration on both sides of the ions وده يساعد على the absorption of water هنشوف كده مع بعض طبعا اللي بيساعد على الكلام ده ان في ووتر ريليس وبالتالي الفلتريت هيبقى مور كونسنتريتد ووتر خرج يبقى مور كونسنتريت طب هو طالع لفوق اللي بيحصل هنا طبعا يعتبر بيرميبل للصوديوم ايونز بيحصل اكسيت زي كده فيبقى دايليوتد يرجع دايليوتد تاني زي كده يرجع دايليوتد نشوف كده هنا برضو reabsorption وsecretion بالتم reabsorption وsecretion طبعا هنا reabsorption كده secretion للبروتونز والبوتاسيوم خرج وهنا هو منطقة reabsorption لكلوريد ايونز والصوديوم ايونز والبيكربونات صوديوم ايونز كده راح في اتجاه الايه البيريتيوبلر كابيلاريز يبقى كده منطقة reabsorption وهنا منطقة secretion عمل ايه سكريشن البلاد الموجود في المنطقه دي او المدلة تيشو بتعمل ريليز للبروتونز والبوتاسيوم ايونز ناحيه مين ناحيه الديستال كونفوليوتد تيبيول وتبقى من ضمن الكومبوننتس الخاصه باليورين ما تنسوش يا اولاد اليورين بيبقى اسيديك الميديم بسبب البروتونز دي اسيديك في بروتونز فعلا سكريشن وبعد كده excretion within the components of urine ماشي وطبعا برضو large amount من البوتاسيوم secreted في اليورين او excreted within اليورين ماشي لكن احنا محتاجين الصوديوم جدا جدا ومحتاجين الكلورايد ايونز جدا جدا زي ما شفنا في الشطر اللي فات اللي هو coordination اللي خدناه في الريفيجن اللي فات ان هو علشان النيرف امبلسز صوديوم وكلورايد ايونز والماسل كونتراكشن والنيورو جانكشن والنيورو ماسكولار جانكشن كلها بتشتغل بصوديوم كلورايد اي ايونز فمحتاجين اكبر كميه من الصوديوم كلورايد صوديوم كلورايد كسولت وصوديوم ايونز او كلورايد ايونز كايونز لان كده لكن البوتاسيوم احنا عملنا له ايه؟ عملنا له سكريشن ذن اكسكريشن وذن اليورين واضحه؟ طيب
And essentially, ADH بيأثر على two structures, بيأثر على a collecting duct, اللي بيفتح فيها aquaporins وبيصنع أو بيعمل adding لي aquaporins من cell lining collecting duct وكمان من cell lining الخاصة بالdistal convoluted tubule بيعمل addition aquaporins. الأكوابورنس تتكون من بروتين بيبقى طبعا controlled by genes وبعد كده البروتين ده يأدي للسيل سيرفس ممبرين كأنها بورتر خاصة بالبروتين سوري بالووتر ري أبسورشن ده الأنتي دايوريتيك هرمون هنحكي عنه بعد شوية. تمام شكرا لك. ال ADH اللي احنا اتكلمنا عنه في اللحظات الأخيرة هنتكلم عنه تاني دلوقتي في فيديو منفصل بسيط معبر عن ال anti diuretic hormone. مستر الصوت هنا مش واضح. عالي شوية. حاضر. لا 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 هو مش موجود أصلا. مش موجود أصلا. انا ما عملتش شير من الاول للصوت. اوكي حاضر. اوكي شكرا يا مستر. حاضر يا What happens in your body when you start getting dehydrated? Water levels in the blood decrease, and this is detected by receptors on cells in the hypothalamus. These receptors are called osmoreceptors. In response, the cells secrete the signaling molecule antidiuretic hormone, or ADH. ADH is a hydrophilic peptide hormone. The ADH is released from the pituitary and travels in the blood to the kidneys, where urine is produced. Nephrons in the kidney filter urea, salts, and other solutes out of the blood. The last part of the nephron, the collecting duct, is the final place the body can reabsorb water. ADH receptors are located on cells lining the collecting duct. ADH binding to its receptor triggers a cascade of interactions between molecules inside the cell. This process is called signal transduction. It activates vesicles containing water channels called aquaporins. These are inserted into the plasma membrane. More water can now move from the collecting duct back into the blood. Because of ADH, less water ends up in the urine and the urine becomes more concentrated. So if you are dehydrated, ADH helps you to conserve water by decreasing your urine production. عظيم. تاني يا أولاد على مهلنا كده نشوف What happens in your body when you start getting dehydrated? Water levels in the blood decrease, and this is detected by receptors on cells in the طبعا وقت dehydration أو يكون loss of most of water in our body لأي سبب من الأسباب زي مثلا say وقت stressy وقت ما كنت مثلا في trip أو حاجة و lost water اللي حصل انه الهايبوثالاموس في سنترز خاصه بالاوزمو ريجوليشن صح كده دي خاصه بتعمل كاليبريشن للووتر كونتنت ان بلاد والمنطقه دي هايبوثالاموس فيها كنترول سنتر اوف ووتر كونتنت اسمها اوزمو ريسبتورز سيلز اوزمو ريسبتور سيلز دي سيلز بيعدي عليها بلاد او بتحس بالاماونت اوف ووتر موجوده في البلاد أول ما تلقى البلاد فيه السيوتبل أماونت خلاص عادي عايشة حياتها طبيعية لكن أول ما يبقى فيه شورتج أوف بلاد
shortage of water in blood يحصل shrink للسلز دي activate nervous control أو neuron axons لأنها brain cells فيها neurons فتبتدي تعمل إيه stimulate production الأكسونز دي والسيل بادز الموجودة بتاعت الأوزمو ريسبتور سيلز يحصلها شرينكج ويحصل اكتيفيشن إنها تعمل برودكشن الـ ADH. الـ ADH ده secreted من الأوزمو ريسبتور سيلز in hypothalamus and stored in posterior pituitary gland posterior portion أو loop. يبقى ده مكان storage وهنا مكان برودكشن في الـ hypothalamus. مهم جدا أفرق ما بينهم. الـ secretion في الاي منطقه الهايبوثالاموس الاستورج فين الاستورج والريليز من البوستيرير لوب اوف بوتشيتري جلاند طيب نكمل كده مع بعض ايه هو الاي دي اتش ده هرمون بيبتايد هرمون جلايكوبروتين ده كده باسز ان بلاد اول ما يجي في شورتج فعلا يبتدي نفس الاكسونز دي سند امبلسز للبوستيرير بوتشيتري لوب يقول لها من فضلك اعملي بقى ريليز انا مخزن عندك امانه ابتدي اعملي لها ريليز. الريليز ده هيوصل للبلاد ستريم ولما يوصل للبلاد ستريم هيمشي في كل حته في البلاد سيركيليشن لكنه ليه ريسبتورز فقط على تارجت تيشو او تارجت اورجان هي عباره عن الكولكتنج داكت كان كده كولكتنج داكت كولكتنج داكت سيلز اوف ديستال كونفيوتد تيبيول The hypothalamus. These receptors are called osmoreceptors. طبعاً هنا في connection بين المنطقة الأوزموريسبتورز في الهايبوثالاموس وفي axons, neurons, neuron axons وصل لغاية المنطقة البوستيريور عشان تعمل release دي الهرمون يستور داخل loop of loop of pituitary. In response, the cells secrete the signaling molecule antidiuretic hormone, or ADH. ADH is a hydrophilic peptide hormone. The ADH is released from the pituitary and travels in the blood to the kidneys, where urine is produced. Nephrons in the kidney filter urea, salts, and other solutes out of the blood. The last part of the nephron, the collecting duct, is the final place the body can reabsorb water. ADH receptors are located on cells lining the. طبعا هنا السيلز ودي blood flow like capillaries ومنطقه دي اليومن منطقه اليلو دي هي اليومن اللي ماشي فيها الفلتريت خلاص في مراحله الاخيره يبتدي هنا هوت ال ADH receptors receive molecules of signal اللي هي ال ADH هرمون نفسه وبعد receiving اصلا بيبتدى الهرمون مش هيدخل جوه السيل لانه اصلا بيبتايد ممنوع انه يدخل هيدروفيليك والممبرين هيدروفوبيك تيلز موجوده فيه في الفوسفوليبيد باي لير فلازم يبقى الريسبتور موجود على السيرفس مستني اول ما يحصل بايندينج كومبلمنتري افكت يبتدي كاسكيد انزيماتيك رياكشنز ومنها نهايه كاسكيد اوف انزيماتيك رياكشن طبعا انفولف الجي بروتين المشهور اللي خدناه قبل كده مع البيبتايد هرمون جلوكاجون او الانسولين هي نفس الميكانيزم كاسكيد اوف انزيماتيك رياكشن الريزلتس في الاخر ان الاكوابورنس اللي هي اوريدي فورمد اوريدي بريزنت انسايد السيل سيتوبلازم يحصل لها ريليز وموفمنت توارز مين البوست سايدز اوف اي ذا سيلز الناحيه دي والناحيه دي اكتر عدد هي الناحيه دي ناحيه اليومن وفي عدد كمان مناسب مش بطال موجوده في منطقه اللي هي facing blood E blood flow. Collecting duct. ADH binding to its receptor triggers a cascade of interactions between molecules inside the cell. This process is called signal transduction. It activates طبعا signal transduction خدناه في شابتر 4 قبل كده اللي هي cell signaling صح كده molecules تبتدي كاسكيد انزيماتيك رياكشن زي ما اتفقنا انفولف الجي تي بي يتحول لجي دي بي يبقى الموضوع انرجايزد بدل ما اخد اي تي بي هاخد حاجه اسمها جي تي بي جوانين تراي فوسفيت بدل ادينين تراي فوسفيت صح كده؟
ويبتدي بعد كده كاسكيد اوف انزيماتيك رياكشن يوصلني لمرحله مهمه قوي، مرحله ان انا الاكوابورنس الاوريدي سينثسايز داخل السيتوبلازم، دي عباره عن بروتين جيتس، يبقى داخل في موضوع بروتين سينثسيس، داخل في موضوع جين اكتيفيشن، صح كده، جين اي اكتيفيشن، جين كنترول. يبقى مجرد ما جت المسج دي الاي دي اتش عملت تشينجز داخل النيوكليس، عملت سويتش اون لجين، عملت بروتين سينثسيس، جمعت بروتين دي في شكل رينج كامله ومتربطه مع بعضها، دي البروتين كونتنت، هي يحصل لها طبعا موفمنت بالسيتوسكيلتون بتاع السيل بمساعده الميتوكوندريا، اي تي بي الخاص بالميتوكوندريا توصل لبوث سايدز. يعني لو حبينا نقول ديتيلز لانه بيسالك في اي حاجه تبقى عارف القصه ماشيه ازاي. طب بعد كده ايه اللي حصل؟ water channels called aquaporins. These are inserted into the plasma membrane. More water can now move from the collecting duct back into. طبعا شايف الرش بتاع ال water content شكله ازاي؟ rush and flood. فيحصل reabsorption محترم، reabsorption من الفلتريت داخل اليومن towards السيل ومن السيل ناحية الأكوابورين دي عشان exit ناحية blood flow. ناحية blood flow يبقى كده البلد قدر يعمل ريستور، يقدر يعمل reabsorption لmost of water. نفس الميكانيزم ده مش collecting duct بس يا أولاد، كمان الديستال convoluted tubule. يبقى الـ ADH بيأثر على two sites. أوكي؟ The blood. Because of ADH, less water ends up in the urine and the urine becomes more concentrated. طب في الحالة دي فعلا so if you were فعلا كده اليورين اللي هو اكسكريتد هيبقى مور كونسنتريتد، يعني مور سوليوتس في اقل كمية من الووتر، فانا بعمل بالحركة دي conservation of water content، صح كده؟ Dehydrated, ADH helps you to conserve water by decreasing your urine production. وهيبقى طبعا الفوليوم اقل ويبقى فيه لس من اليورين او من الووتر لوس. خلصنا البارت ده تقريبا، غطينا الاكسكريشن الخاص بالاوزمو ريجوليشن باي كيدني نيفرونز. تعالوا بينا.